से पैगंबर का सर तन से उड़ा दे। اسلام عليڪم ناظرين مان آهيان ثناء گل توهان ڏسي رهيا آهيو نيو مهراڻ نيوز رخ ڪيون ٿا خبرن ڏانهن خبر شامل ڪئي پيا عمرڪوٽ مان رپورٽ يوسف آسڪاڻ مڱريو جي سوشل ميڊيا تي ٽول فيس بڪ تان شاهنواز ڪنڀار پاران ٻنهي جهانن جي سردار نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جي شان ۾ گستاخي اميز پوسٽون شيئر ٿيڻ وارو معاملو ڪيس ۾ نامزد جوابدار جي گرفتاري لاء ڇور شهر ۾ شٽر بند هڙتال ڪاروباري مرڪز مڪمل طرح بند، احتجاجي مظاهرا، حضور پاڪ جي شان ۾ گستاخي ڪندڙ خلاف ڇور شهر جي واپاري ايسوسيئيشن صدر ۽ ڪاروباري ماڻهو، صحافي، مسلمان توڙي هندو سڀ گڏجي ڪاروبار بند ڪري ريلي جي صورت ۾ پريس ڪلب تي پهتل آهن. وڌيڪ خبرون ڏسڻ لاء ڏسندا رهو نيو مهراڻ نيوز.